Ассалому алайкум, домлаи муҳтарам Ҳоҷи Мирзо. Шахсеро дар солҳои нотинҷӣ як гурӯҳ авбошони силоҳ ба даст бо тариқи зӯрӣ маҷбуран занашро дар пеши чашмаш бетартиб карданд ва он шахс то ҳол ба он зан зиндагӣ карда истодааст. Оё он зан бар вай талоқ аст ё ӯ даюс аст? Домлаи азиз, шумо бигӯед, ки ӯ чӣ кор кунад? Занашро талоқ диҳад ё зиндагӣ кунад? Илтимос, тезтар ҷавоб диҳед. Албатта, худованд он соатҳое ки хеле соатҳои ноором буд, соатҳои нофаҳмиҳо буд, лекин ма ва шумо фаромӯш накунем, ки худованд дар Қуръон мегӯяд: «Ва ма асоба мин мусибатин илла биизниллаҳ». Ҳар мусибате ки ба сари фарзанди одам меояд, ҳар оина меояд, ба иҷозати ман меояд. Хушхабар барои ҳамаи шумо! Авиакассаи Ҷамшед барои шумо имконияти калон медиҳад. Куҷое ки сафар карданӣ ҳастен, шумо метавонед, ки аз хона набаромада, бо тариқи телефон билетҳои арзонро харидорӣ намоед ва инчунин аз номи шабакаи Ҳоҷи Мирзо гап занед, барои шумо тахфиф карда мешавад. Маълумоти бештар ба рақамҳои рӯи экран буда тамос бигиред. Барои шумо сафари хуб хоҳонем. Салому алайкум! Мехоҳед, ки самивани оригиналро дастрас кунед? Пас ба шумо самивани оригиналро аз Шифофармо тавсия метиҳам. Барои бузбала кардане дар муддати як моҳ аз 9 то 12 килограмма вазн метиҳад ва ҳамчунин гардиши хуна зиёд мекунад, беҳаракатиро ҳис намекунед ва мышцро бақувват мекунад. Марҳамат, ба мутахассисои ширкати Шифофармо муроҷиат кунед ва маълумотҳои бештарро дастрас намоед. Инҳо сабаб худо шифо, Шифофармо ҳамрози шумо. Салому алайкум ва раҳматуллоҳи ва баракатуҳ. Яъне он замонҳое ки болои мо буд, чи як замонҳои хеле нохубе буд барои аҳли хирад, бениҳоят як замони бисёр баде буд. Лекин алҳамдулиллоҳ, ки ин оромиҳову ин шароитҳои беҳтарине ки мо шумо алҳол дорем, ба ин шароит мо шумо аввалан шукркунанда бошем. Ва ҳабиби худо мегӯяд: «Куллу шайъин билқадар». Ҳама ҳолатҳое ки аз шумо хоҳ хуб мешавад, хоҳ бад мешавад, ба тақдир вобаста аст. Дар тақдири мардуми Тоҷикистон ин нооромӣ кашида будааст ва мо шумо як замоне ин аз болои сармон сипарӣ кардем. Ва доим бояд мо шумо чӣ дар ошкоро ва чӣ дар хилват дуокунанда бошем, ки худованд ин ҳолата дигар болои мо шумо наорад. Бисёр ҳолати нохуб буд. Як ҳолати нохубаш, марҳамат, ана ҳамин суоле ки алҳол барои мо ирсол шуд. Ин як зан нест, садҳо занҳо бетартиб шуданд. Лекин ин маъноеро надорад, бародари азиз, ки ин мард даюс бошад. Даюс марде ҳаст, ки худ медонад, ки зани ӯ бетартиб аст, духтари вай беҳаё аст ва ба ин бетартибию беҳаёӣ духтараш вай чи аст? Сабркунанда аст, вай қаноаткунанда аст, вай розӣ аст. Ина даюс мегӯянд. Даюс он нафаре нест, ки дар пеши ӯ зану духтари вай бетартиб кунанд ва ин мард ҳукми ба даюсӣ дода шавад, балки бо ин зан зиндагӣ кардани вай бо тариқи авло ҷоиз аст. Ин ба хоҳиши на зан шуд, на ба хоҳиши шавҳари зан шуд. Агар мабодое дар хона яке аз мо шумо нафарҳои дузде дарояд ва барои он ки аз мо шумо як маблағи муайянеро ситонда гиранд, дар пеши мо шумо онҳо қодиранд, ки духтару зани мо шуморо таҷовуз кунанд, чӣ гунае ки имрӯз киноҳои Европа, ғарб барои мо шумо таълим дода истодаанд, нишон медиҳанд, ки дуздҳо вақте дар хона медароянд, барои он ки пули он марда гиранд, аввалан аз духтару зани вай шурӯъ мекунанд, то ки мард вақте ин ҳолата мебинад, дигар ҳар чӣ ки дорад, барои ӯ дузд таслим мекунад. Имрӯз ин мардуми ғарб, ин душманони ислом барои мо шумо ин гуна таълимот карда истодаанд. Раиси ҷумҳур дар баромадаш чӣ гуфт дар ЮНЕСКО? گفت تروریسم این معنای او ندارد که یک نفر قتل کند، بلکه این کینه های فحش و فاحشگی که الحال برای مردم ما آمده ایستاده است، این هم تروریسم است. این از تروریسم بدتر است. این رئیس جمهور گفت، اگر ما و شما به گوش هامان گوش کرده باشید. راست گفتند، خوش به حالشان، بسیار گپی نیک گفتند. و این مرد دیوس نمی شود و با این زن با طریق اولا وی باید زندگی کند. زندگیش باید باز بیشتر شیرین تر باشد. هیچ داغی باید در زندگیش نباشد، زیرا اینها به خواهش نه مرد شد نه زن شد. این از حساب ناآرامی و از حساب همون بی‌عدالتی هایی که در بین مردم ما بود این انجام یافت. السلام علیکم داملای شیرین سخن. التماس با این سوال من پرره جواب گویید. باید عورت نمازش را راست یا نشسته خواند؟ بعضی ها میگویند که نماز نشسته قبول نمی شود. با احترام خواهر شما که همیشه دعاگوی شما می باشد. شکر خدا میگویم که تنی رنجور دارم و دعا کنید که خداوند شفای کامل و عاجل این خواهر اسلامی شما را نصیب گرداند. خداوند این خواهر ما را شفای کامل و شفای عاجل نصیب گرداند. و این سؤالی که کردن، ما چندین بارها گفتیم که کدام زنی که نماز نشسته خوان، وی نماز نیست. چی سین و سال پیرانسالی داشته باشد، چی جوان باشد، باید نماز راستا خوانده شود. این کدام انسان در بین این مردم مسلمان این عمل سیئه را، این عمل خیلی زشت در بین مردم ما اعلان کرد، وای کی باشد؟ وای به حالش. که نماز برای زن و مرد فرق ندارد، باید نماز راستا خوانده شود. کدام مادرهای شما، خواهر و زنهای شما اگر نماز نشسته خوانند، به آنها خبر دهید که وای ترک فرض میکند. نماز راستا خواندن فرض است. اگر در نماز ما و شما یک فرض ترک شود، نماز ما و شما باطل می شود. باید خواهر و مادرهای ما و شما این صداهای ما را شنوند. اینا سخن خدا و پیغمبر است که نماز باید راستا خوانده شود. بود یک زمانی که حتی مادرهای ما و شما پارچه هاشون را بدر میکردند و بالای جای نماز نشسته نماز میخواندند. باور کنید این کدام دشمن اسلام در بین این مردم ما اعلام کرده است. این ممکن نیست. زن عذر دارد، باید نشسته نماز خواند. اینو کی میگوید؟ اگر مردم عذرناک باشد، وای باید نشسته خواند. اگر عذر چی در مرد باشد، چی در جوان باشد، چی در زنها باشد، فرقی ندارد. عذر برای همه عذر است. قوت راستا نماز خواندن نداره، نشسته نماز خوانید. نشسته نمیتوانید، دراز کشیده نماز خوانید. یکی نشستن تماما در یگان خبرها آمدگی نیست که باید نماز نشسته خواند. السلام علیکم استاد حاجی میرزا، خواهش میکنم که با این سوال ما جواب گردانید. ما یک گروه مخلصان شما از ناحیه حمدانی، کلخاز مراد رحیموف، ما در مسجد محله همان نماز تراویح میخوانیم. بعد ختم تراویح سلام دادن نماز مردم خسته میروند. شما درباره اینها چی گفتنی دارید؟ دوم، در کلخاز ما یک مسجد است. یکم سوالش جواب میگردانیم. یعنی کسانی که ما نماز خواندیم تمام کردیم، یعنی بعد نماز باید که ما و شما ایستاده دعا کنیم، باید از پروردگارمان دعا طلب کنیم، زیرا الدعا هو العباده هست. الدعا مخ العباده هست. دعا خودش عبادت، خود دعا خودش مغز عبادت است. همون دستایی که شما میبردارین و از پروردگارتان زاره و تولا میکنید، وی هم در نزد پروردگار نماز نویسانده میشود، وی هم در نزد پروردگارتان عبادت نویسانده میشود. باید که بعد نماز ما و شما نشسته دعا کنیم که خداوند این عبادتی که ما داریم و قبول بگرداند. باید که ما و شما دعا کنیم. اگر مبادایی که کسی ضرورت دارد، برای ضرورت اجازت است که وی مسجد ترک کند یا بین همو صفها را ترک کند از پی کار شود. برای ضرورت میلش، لیکن بی ضرورت خستنی شما ده شما ترک سنت میکنید. باید که نشینین همراه پیشواتان دعا کنید تا که خداوند دعای شما را قبول کند. یک فضیلت نماز با جماعت انا همین است که در بین ما کسی نمیداند. گفتی شاعر کس نمیداند در این بحر عمیق سنگریزه قدر دارد یا عقیق. در این بحر نمیداند کی قدر دارد، ملا ایمان با قدر است در نزد پروردگار یا که یک آدم عادی ترین نمازخوان کی با قدر است، کسی نمیداند. یک فضیلت جماعت همین است که شاید که با دعای یکی از همون قومیت خداوند خوش بیاید و دعای همه قوم قبول کند. برای همین ما و شما باید بعد نماز نشسته و یک جایه دعا کنیم. مسجدها و صفها را ما و شما ترک نسازیم. ضرورت باشد میلش از پی کار چو، لیکن به ضرورت این خطا هست. دوم سوال کردن، در کلخاز ما یک مسجد است، در دویم آشیانه می باشد. در آشیانه یکم لطابازی میکنند، در آشیانه دویم نماز میگذارند. حالا آنکه در کلخاز ما دو مسجد می باشد، شما چی گفتنی دارید؟ با احترام مخلص شما. اگر در بالایی که مثال در یکم آشیانه لطابازی می رود، در اگر آشیانه دویم نمازم که خانه، نماز شما را خدا قبول میگرداند. لیکن شما باید که دعوت کنید یکم آشیانه را دویم آشیانه برید. کاری کنید، شما دعوت کنید که اونها وقتی نماز لطابازیشان قطع کنند، نمازشان خوانند. در این باید شما مسئول هستید. کسانی که در همون دویم آشیانه میخوانند مسئولیت دارین که یکم آشیانه را چنان تبلیغ کنین که بازیهاشان وقتی نماز ترک کنند و آشیانه دویم برایند. لیکن این به نماز شما هیچ زلالی ندارد. السلام علیکم اکای حاجی میرزا. بعد رمضان یک هفته روزه گرفتن حتمی است. میگویند که 366 روز گویا روزه گرفتی. من روزه بعد رمضان رو نگرفتم، گناه است یا نه؟ از شما عذر میخواهم. یعنی این همون 6 روز از ماه شوال است بعد رمضان. هر کسی که اگر این روزه را گرفت، پیغمبر خدا گفت که همچنان تصور کند که 366 روز گویا که در نزد پروردگار روزه‌دار بود. این حدیث صحیح پیغمبر خداست که کسی 6 روز روزه گرفت، یک ساله روزه را خداوند در نامه اعمالش نویساند. برای همین لیکن کسی نگرفت، در این نگرفتنش در نزد خداوند گناهکار نشد. زیرا فقط روزه که در گردن ما و شما فرض است، این روزه ماه مبارک رمضان است. این روزه هایی که ما دیگر میگیریم، این به فقط اخلاص ما و به تقوای ما وابسته است. اگر گیریم ثواب، نگیریم در نزد پروردگار گناهکار نمیشویم. السلام علیکم داملای شیرین سخن. ما یک چیز را پرسیدنیم، نمازهای قضایی 4 رکعته را با سوره خوانده می شود یا بی سوره؟ همون مثل خودش خوانید، مثل خودش خوانید. یعنی 4 رکعت نماز قضایی دارین، مثل خودش 2 رکعتش با سوره، 2 رکعتش بی سوره خوانید. چگونه قضا کردین همون خیلی اداش کنید. سوره اقرا را در نماز خواندن در آخر سجده تلاوت لازم است یا 2 سجده نماز کفایه است؟ همین سوره اقرا که آخرش که خودش سجده تلاوت دارد، همون رکوعی که شما در نماز میکنین یا سجده که برای همون رکعت میکنین، برای همین سجده تلاوت همون بسنده است، خود کفایت میکنه. اینجا سوالای آمده است که همین روز لازم بود از جوابش. السلام علیکم بابای حاجی میرزا، از شما خواهش میکنیم که با سوالهای ما جواب دهید. ما یکی از مخلصان شما از شهر دوشنبه، تجارتگران بازار کاروان. از شما شنیدیم که بعد نکاح برآوردن عروس пеши тахт никоҳ бурида мешавад. Одамоне ки надониста пеши тахт бароварданд, имрӯз соҳиби фарзанд шуданд, чӣ кор кунанд? Дуввум, дар сафар дар дохили мошин дар роҳ бошӣ намоз хондан ҷоиз аст. Аз шумо хоҳиш мекунам ки дар ҳаққи мо дуо кунед. Бо эҳтиром мухлисони шумо Бобохон ва Бобоҷон. Яъне дар сафар, дар роҳ, дар мошин намоз хондан албатта ҷоиз аст. Шумо дар ҳар чӣ савор бошед, чӣ дар поиз бошед, чӣ дар самолётҳо бошед, чӣ дар мошинҳо бошед, чӣ дар киштиҳои болои обҳо бошед, ҳама ҳолат дар намоз дар гардани шумо фарз аст. Вақти намоз омад, бояд ки намоз шумо адо кунед. Агар шумо гӯед ки мо мусофирем, мо дар дохили ин мошинҳо саворем ва Худованд моро мебахшад, на, балки шумо гунаҳкор мешавед. Ин гуна эътиқод накунед. Шумо агар тавонед ҳамон мошине ки дар роҳ ҳастед, тавонед агар соҳибаш сухани шуморо рад накунад ва гӯяд, мисол пешниҳод кунед ки мо намоз мехонем, истад, бояд ки шумо берун дар замин намоз хонед. Яке вақте он автобусҳо бошад ки мисол барои як нафар ду нафар ман намекунанд, ё инки агар манъам ки кунанд, бисёриҳо мисол дар инҷа ҳар гуна гапҳои зиёдӣ мехезонанд, ин ҳолат шумо дар ҳолати ҳамон шиштагитон намоза ният мекунед, бо ишораи сар намоза мехонед. Ва ин арӯсҳое ки мепӯшанд ин либосҳое ки аз мо ва шумо нест, бигем имрӯз либосҳое ки фатта мепӯшанд, либосҳои турие ки мепӯшанд, остинҳо мисол нест, дастҳои онҳо намоён, гарданҳои онҳо намоён, болои сарҳои онҳо намоён. Бовар кунед ин шармандагӣ ҳаст. Агар ҳамаи шумо аз мо малол шавед, ман барои шумо мегӯям ки модоме ки ин гуна либосҳоро дар арӯсҳои худ ки пӯшонидем, яқин донем ки шумо дар назди Парвардигортон бениҳояти бениҳоят дар як ғазаби Парвардигортон гирифтор шудед. Зеро шумо ҳукми Худованда чикор кардед? Поймол кардед. Худованд барои шумо мегӯяд: я айюҳа ннабӣ қул лиазвоҷик ва банотик ва нисои лмуъминин юднина алайҳинна мин ҷалабибиҳин ذلك أدنى أن يعرفن فلا يؤذين وكان الله غفورا رحيما. ای محمد صلی الله علیه و سلم، لباسهای اسلامی را اول از زنها و دخترهای خودت سر کن و بعدا به تمام زنهای امتت، با تمام آن مردهایی که امروز دعوا دارند که ما مسلمانیم، به آنها اعلان کن که باید دخترهای آنها از لباسهای اسلامی باید پوشند. این فرمان پروردگار است. این هیچ کس تغییر داده نمیتواند. پیش راه این حکم خداوند کسی هم گرفته نمیتواند. این خداوند برای ما و شما امر دارد. از این خاطر کدام دختری که البته این گناه کرده است و امروز صاحب فرزند شدند، توبه کنید، به سوی پروردگارتان زاره و تولا کنید که خداوند این گناه را از شما ببخشد. انشاءالله خداوند شما را میبخشد. لیکن به این گناه شما دیگر دست نزنید. اینا برای خودتان مدنیت نشمارین. این مدنیت نیست. این لباس هایی که تمام بدن شما را نمایان میکند، این لباس ها مدنیت نشان نمیدهند. همون دوره های شوروی خیلی دوره خوب بود که هیچ دختر این گونه فته پوشی نداشت. کدام انسانی که در دوره های همون شوروی زن گرفتگی از همش میدانند، کرته های چکن داشتند، بالای سرهاشون چادرها پرتافتگی بود، همون لباس های ملیشون را در بر کردگی بودند. خوش به حالشان. حضرت محمد اقبال لاهوری میگوید فطرتی تو جذبه دارد بلند. ای انسان ها، اما شما قد محمد اقبال لاهوری عقل دارید. فطرتی تو جذبه دارد بلند، چشم و هوش از اسوه زهرا مبند. تا حسین شاخ تو بار آورد، موسم پیشین به گلزار آورد. ای خواهر عزیز میگوید محمد اقبال لاهوری مثل پدرانه میگوید ای دخترای عزیز، فطرت شما یک جذبه دارد. به خاطر این جذبه که فطرت شما دارد، جسد شما دارد، من بر شما میگویم که چشم و هوش از اسوه زهرا مبند. اون فاطمه که نور چشم حبیب خدا بود، اگر تو خواهی که از شفاعت او برخوردار شوی، پیرو فاطمه شو. میگوید پیرو فاطمه شو. برای چی؟ تا حسین شاخ تو بار آورد، موسم پیشین به گلزار آورد. اگر تو پیرو فاطمه شوی، در شکم بی تو فرزند پیدا می شود که اخلاق حمیده امام حسین دارد. اگر تو مثل فاطمه باشی، حضرت محمد اقبال راهوری میگه تو در دنیا حسین تولد میکنی. امروز چرا که شما امروز فرزندهای ناقابل تولد میکنین؟ برای که شما از اول روز حیاتتان شما با بی‌حیایی قدم زدین. اولین لباس کفر در بر که کردین، از شما کجا فرزندی سالم به دنیا می آید؟ شما در اول حیاتتان غضب پروردگار را زنده کردین. کجا حیاتی تو شیرین می شود؟ این طلاق هایی که 3 طلاق و 100 طلاق تو میگیری، همه این باعث الان فته هایی که شما میپوشین، لباس های نادرست که شما میپوشین، این غضب پروردگار است. نگذاره جوانای عزیز. میلش اگرچه امروز بسیار از تبلیغگرهایی که میخواهند که ما فته پوشیم، ما امروز آستینهای کلته داشته باشیم، امروز یوبکه های دریدگی داشته باشیم، لکن شما مسلمان هستین، شما غیرت اسلامی تان به کار برین. نگذارین که اینها از اولاد شما ظاهر شود. نکاح سالم میخوای، نکاح حلال میخوای، خواهرها و زنهاتون از این لباس ها نپوشونید. انشاءالله بعد شما چی میشوین؟ در نزد پروردگارتان زندگی شما زندگی اسلامی میشود، زندگی خوب میشود. داملای محترم، من مخلص شمایم و من یک جواب. من قرآن را با حرف کریلیکی میخوانم. بعضی آدم ها رفتار ناشایسته دارند. من میگویم در قرآن سخن این خیل است. او میگوید تو حق نداری از قرآن گپ زنی. این سخن حق است یا نه؟ یعنی هر کسی که اگر با کریلیکی هم که اگر قرآن خواند و سخن و سخنهای نیکی که از این قرآن برای مردم میرساند و حق دارد که مردم را نصیحت کند. اگر در بین مردم همین انسانی که قرآن با خط کریلیکی هم که خواند، این انسان هم در نزد خداوند ثواب میگیرد و البته حق دارد که وی جماعتی که در اطرافش است وی نصیحت کند. این هیچ جای نادرستیش نیست که وی گوید که در فلان سوره قرآن در فلان آیت خداوند این گونه گفته است، مثل که نماز خوانید، مثل زکات دهید، مثل حج کنید. و حق دارد. چرا حق ندارد؟ السلام علیکم دامنای محترم، ما از شما خواهش و التماس میکنیم که شما از روی آیت و حدیث با سوالهای من روشنی اندازید. در محله ما یک کس مرد در روز جمعه. در مرده 3 آدم بزرگ اشتراک کردند، نماز جمعه را نخواندند، مرده را پیش نماز نکردند و آدمان را دعوت کرده در مسجد نماز پیشین جماعت کردند. ما حیران کی را باور کنیم؟ شما آیه قرآن باور کنین، شما احادیث های پیغمبرتان باور کنین. کسی باشد نباشد، بزرگی انسان اون حالت ده معین می شود که انسان مسلمان کامل باشد. اگر امر پروردگار تو ترک بسازی، گفته حبیب خدا را رد کنی، تو از کجا بزرگ هستی؟ شاعر میگوید به مسجد هفته از تو کجا یک سجده واحد، که در آینه زاهد به 6 روزی دیگر فاسق. حضرت میگوید همین ممکن است که شما ای مردمی که جمعه را ترک میکنین و جمعه نمیخوانین و امروز برای خودتان هر گونه دلیل ها پیدا کردین، الان که جمعه این یک درس است، این جمعه این ساعتهای امر معروف، حبیبی خدا میگه لکل شیء ثقالة و ثقالة القلوب ذکر الله عز وجل. ای انسانهای بزرگ، پیغمبر میگوید دل انسان سیاه میشود، دل انسان از حساب این پلیدی ها و از این حرام ها و لقمه های نادرست دل انسان سیاه میشود. لیکن حبیبی خدا گفت من برای شما سفید کننده دل را خبر دهم، گویم که با چی چیز این دلهای سیاه را سفید کنید. چی گفتن حبیبی خدا؟ ذکر الله عز وجل. شما در موعظه ها رفته اشتراک کنید، سیاهی دل شما نابود می شود. دلها را باید سفید کنیم ما و شما، دلها را باید نورانی کنیم ما و شما. این اشتراک نکردن این بزرگان معنای او را ندارد که جمعه خواندن نادرست باشد. بزرگان چیها نمیکنند؟ اسلام به ذات خود ندارد عیبه، هر عیبی که است در مسلمانی ماست. انا عیب در همون بزرگاست که امروز به گفته پروردگار نمیروند و مردم آنها را دیده درس میگیرند. باید امروز همون بزرگا در بین ما چی شوند؟ عبرت باشند. باید مردم اونها را دیده باید که چیکار کنند؟ درس گیرند. اگر پیشوا نماز 5 وقته را نه آید، قوم از کجا نماز جماعت می آید؟ اگر پیشوا حقیقتگو نباشد، از کجا قوم او هدایت می‌یابد؟ از کجا؟ اشتراک نکردن بزرگان در نزد پروردگار این گناه است. بزرگ خداوند است، چی بزرگی دارد؟ امر خدا را ترک میکنی و باز بزرگ هستی. پدرم فلانی، پدرم گفته بود، یک کس سوال پدرم گفته بود تو نماز جمعه را نخوان که در اینجا نماز جمعه درست نمی شود. و هر انسانی که میخواهد که نازد، هر انسانی که میخواهد که قدر خودش را در بین مردم پیدا کند یا قدرش را در نزد پروردگار بلند سازد، باید که با عملهای خود وی نازد، نه به عملهای پدر و به عملهای مادر و به عملهای بابیم و فلان و فلان. به بال خویش باید کرد پرواز. شاعر میگوید به بال خویش باید کرد پرواز، به بال دیگران نتوان پریدن. به بالها و پرهای خودت پرواز کن، پرها و بالهای دیگران قطع پرواز نکن دیگه. مرده را تیز گرانیدن خوب است یا شب من کردن برای خویش و تبار آمدن؟ التماس تیز نقصتر فهمانید. من انشاءالله اینقدر ساده برای شما میگویم این سخنی مرا همه میفهمند. من اینقدر عادی برای شما صحبت میکنم که تا که شما فهمید. همین عادی صحبت کردن من به خاطر آن است که شما فهمید. مرده را تیز بردن این سنت است، در شبم گرانیدن سنت است. شبم باشد روزم باشد، اگر مرده را ما و شما برداشته و اگر طبق سنت خواهیم که رفتار کنیم، فرقی ندارد چی شب باشد چی روز باشد، ما و شما باید تیزتر برداشته بریم. آمدن خیش در اطراف مرده این نه فرض است، نه واجب است، نه سنت است. اگرچه امروز این عادت خیلی نادرست در بین ما و شما هست که فرزند او شاید یک روز شاید دو روز در کدام مکان باشد و وی بیاید و بعدا ما این مرده را از اینجا برداریم. چند قدر سرگردانی ها، چند قدر تشویش ها، چند قدر بیماری ها اینقدر ضررهای زیاد در اینجا وجود دارد. همون زمانی که مرد، امروز الحمدلله بینین قبرهای تیار شد، قبرها تیار. رفته فرمایش میتی، یک ساعت بعد الکه میگد مرده تا بیار. دیگر قبر بانه نیست، فقط اعتقاد و توفیق لازم که ما و شما در حال مرده ها را برداریم و برده در قبر جاشون کنیم.